الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب وقرآن مبين. ربما يود الذين كفروا لو كانوا مسلمين ذرهم يأكلوا ويتمتعوا ويلههم الأمل فسوف يعلمون. وما أهلكنا من قرية إلا ولها كتاب معلوم ما تسبق من أمة أجلها وما يستأخرون. وقالوا يا أيها الذي نزل عليه الذكر إنك لمجنون لو ما تأتينا بالملائكة إن كنت من الصادقين ما ننزل الملائكة إلا بالحق وما كانوا إذا منظرين إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. ولقد أرسلنا من قبلك في شيع الأولين وما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون كذلك نسلكه في قلوب المجرمين لا يؤمنون به وقد خلت سنة الأولين. ولو فتحنا عليهم بابا من السماء فظلوا فيه يعرجون لقالوا إنما سكرت أبصارنا بل نحن قوم مسحورون. ولقد جعلنا في السماء بروجا وزيناها للناظرين وحفظناها من كل شيطان رجيم إلا من استرق السمع فأتبعه شهاب مبين. والأرض مددناها وألقينا فيها رواسي وأنبتنا فيها من كل شيء موزون وجعلنا لكم فيها معايش ومن لستم له برازقين. قال الله تبارك وتعالى ألف لام را. ብዙ ጊዜ እንግዲህ አሳልፈናል الحروف المقطعة في أوائل السور. تلك ያቺህ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ እዚህ ሱራ ላይ የተዘከሩ አንቀጾች አያቱል ኪታቢ የኪታብ የመጽሐፍ አንቀጾች ናቸው። ወቁርአን ሙቢን ወአያቱ ቁርአን ሙቢን ግልጽ የሆነ ቁርአን አንቀጾች ናቸው። እንግዲህ ምን አጥፊል ሙተራዲፍ ያሉም ይኖራሉ። تلك آيات الكتاب ማለት ኪታብ በማለት የተፈለገው التوراة والإنجيل مصدق لما بين يديه من الكتاب ስለሆነ እዛ ያለፉ ኪታቦችም ላይ ማዕናው ራሱ ቁርአኑ ሳይሆን ያለ ነው እና ግልጽ የሆነ ቁርአን አንቀጾች ናቸው። ሙቢን بمعنى بين ወይ ሙቢን من አባነ ከሆነ ሁሉን ነገር የሚያብራራ ቁርአን አንቀጾች ናቸው እንጂ ያንተ አዕዳዎች እንደሚሉት አይደለም በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ኪታቡን ቁርአኑን ያመሰግናል። ሩበማ እጅግ ነው ማለት እንግዲህ ብዙ ነው ማለት ነው። የወዱ الذين كفروا እነዛ ካዲያኖች የሚወዱ የሚመኙት እጅግ ነው። لو كانوا مسلمين ሙስሊሞች በሆን ብለው መመኘታቸው እጅግ ነው አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ። እዚህ እንግዲህ ሲያምፁ ሲያጋሩ ሲክዱ ኑረው በኋላ ውጤት ሲያዩ ሙስሊሞች በሆን ኑረው ብለው መመኘታቸው በጣም ብዙ ነው። ሩበኮና ተፈበ ቅራአችንኛ እንግዲህ የተخفيف ነው። بعض القراء أو እንግዲህ ያሉ ቁራዎች في أمصار الإسلام بتخفيف የሚቀሩም አሉ። وهذه قراءتنا ያልነው በተሽዲድም የሚቀሩ አሉ። كلاهما صواب ይላሉ ابن جرير رحمه الله فبأيهما قرأ القارئ فمصيب ሊሩበ ላይ ብዙ ተናገረናል። ዋው ኪታብ ላይ
من حروف الجر نات باسم خاصانات نكران بكان ومتجرره عربوች በጣም استعمال ያበዛሉ رب وفي القرآن لا توجد إلا في هذه الآية ومعها ما كما كافات بارال وبعد من وعن وباء زيد ما فلم يعوق عن عمل قد علم كلنا لكم يا شباب باء لا فبما رحمة من الله عن لا عما قليل النسو لا وبعد من مما خطيئاتهم ما يتشمرنا كسراتشو يكلكلاتشو وزيد بعد رب هذا هو الشاهد وزيد بعد رب والباء والكاف فكف وقد يليهما وجر لم يكف لم ينكف لم يكف بيت ما قباي رب لا جارا كمهن من التارقاتنا አወጣቻት حروف الجر እኮ يا شباب من علامات ምንድነው ብላን من علامات الاسم እኮ ነው ስም ላይ እንጂ አይገቡም ما ገባይና بعد ان كانت مختصه بالاسم هياتها للدخول على الفعل فعل ላይ እንድትገባ አደረገቻት የሩብ መድخل አሁን የወዱ ምንድነው ነው ምንለው فعل ስለዚህ معناها التكثير والعجب የሚባለው ደግሞ ሩባ ለተቅሊል ለተክሲር ስለሆነች ይሄ ተቅሊል ተክሲር የሚባለው እንግዲህ ማዲ ሲሆን ነው የሚታወቀው አንድ ነገር እኮ ብዙ ጥቂት መሆኑ የሚታወቀው መቼ ነው ሲታይ ሙስተቅበል ላይ አትገባ ማዕናውና ሙስተቅበል ምን ስለሆኑ ተቃራኒዎች ስለሆኑ እዚህ ገባች አይደል የወዱ ሙዳሪ አይደል የወድ كلام الله انقدي وعد الله لا يخلف مضارع بيهون كأنه متحقق الوقوع حصول سلوهنا عندهم كليلا خلق بمادي كميتقموا بلا يكونوا يا الله بمستقبل بيهون يعني معنى بمايت من لا يقبل يود لا يقباچበት ምክንያት እሱ ነው ስለዚህ እነዛ ካዲያኖች ሙስሊም ይችላው ብለናል እንግዲህ ብዙ ጊዜ መስደርያ ነው من الموصول الحرفي كونهم مسلمين بيان እንግዲህ ከወደውና ከሙሽተቃቷ በኋላ ስትመጣ ነው መስደርያ የምትሆነው ወይስ ሙጥለቀን ነው ቁርአን ላይ ብናይ ችለውል መስደርያ ብዙ ቦታ ምናገኛት ከወደና ከሙሽተቃቷ በኋላ ነው ያንን አይተው ለው መስደርያ የምትሆነው ካሁን ከተባለችው በኋላ ነው የሚሉ አሉ هذا ليس شرطا غالب ነው እንጂ ምን አይደለም ነው ምንለው ሸርጥ አይደለም بلا تقدمي ወደው ሙሽተቃቷ መስደርያ ለትፈንት ይችላል እና ሙስሊም በነበርን ብለው የሚመኙ የሚወዱ እጅግ ነው ይመኛሉ እንደና ማደጅ ሲያመጡ እንግዲህ አላህ የሩባ ለተክሲርናት ይያልን ነው ብዙ ይመኛሉ ይሄንን ነው على اطلاقه እንረዳለን እንደና ማደጅ መቼ ነው ለሚለው አንዳንድ ሲያመጡ ሁለት ቀውል አለ ሁለቱም ሰዋብ ነው ሁለቱም ደሊል ስላለው አንዳንዶቹ ያሉት እንግዲህ ኡሳቱል ሙስሊሚን ጀሃነም ይገባሉ አላህ አፎ ያላለው እዛ ኩፋር ሙናፊቆቹ ጋር ይገቡና የወንጀላቸውን ያህል ይቀጡና በኋላ ምን ይሆናሉ ነው ምንል ታጥበው ወደ ጀነት ይገባሉ አይዘወትሩ እና እዛ ሲያዩዋቸው እነዛ ሙጅሪሞቹ ምን ጠቀማችሁ ዱንያ ላይ ማመናችሁ መልካም መስራታችሁ ከኛ ማይ ተለያችሁ እያሉ ይስቁ ይሳለቃሉ በኋላ በኢማንህም ሲወጡ ምን ያረጋሉ እኛም እንደነሱ ሙስሊሞች ሆነን በነበርን خالدين فيها ابدا አንሆንም ነበር هذا له شواهد لهذا القول شواهد አለው ሰዋብ ነው ያልነውም ለዛ ነው ሌላው ቀውል እንግዲህ ሁላችንም ስንሞት ያያል ተብሏል ያሸባብ መቅዓዱን ሐዲስ ሷሂህ አለ ሁለት መቅዓድ አላህ ያሳየው እንግዲህ ሙስሊሙ በእስልምና በኢማን ላይ የሚሞተው ወደ ካፍረህ በነበር ባታም ያንን ቦታውን ባታም ኖሮ ምንድን ይባላል ያ ነበር ቦታ ይባላል ካፊርና ሙናፊቅ ደግሞ እንደዚህ አምናችሁ በነበረ ቦታችሁ ያ ነበር ጀነት ሲባሉ የዛ ጊዜ የወዱና ለው انهم كانوا مسلمين ከዛ ጀምሮ እንግዲህ
ሙስሊሞች በነበርን ኑሮ እያሉ የሚመኙ የሚወዱ እጅግ ነው ብሎ አላሁ ሱብሓነሁ ወተዓላ እንደሚጸጸቱ ነገረ። ዘርሁም ታዋቸው ያእኩሉ ይብሉ ታዋቸው ነቅል የሚሉት እንግዲህ የሚበሉ ሲሆኑ ብለው ይፈስራሉ። ይሄ የሐል ተፍሲር ነው። ወለይሰ ሐላል ዘርሁም ያእኩሉኩም ምንድነው የሚሆነው? ጀዋብ ሆኖ አይደለም የሚጀዘመው። ዘርሁም ታዋቸው ያእኩሉ ይብሉ ወየተመተዑ ይጣቀሙ ታዋቸው ቢኩፍሪሂም ቀሊላን من عطف العام على الخاص أكل تمتع استجابة ويلهيهم الأمل من يوتو الأماني الكاذبة ياتزناغاتشو تاواتشو فسوف يعلمون سايوقوا يقرون من الله سبحانه وتعالى يسراتشون من دا بزا بكفر لا يمقتلاتشون يمتاقماتشون يمبلاتاتشوننا غيب ما كانوا يعملون يسراتشون وطيت سيركبوت سايوقوا سلما يقروا أنت تواجهوا بمالة الله سبحانه وتعالى ينقر وما أهلكنا على طفانم ملال من قرية قريان على طفانم مفعول به نات قرية إلا ولها لسوا يالات بيهننجي يالات هنونجي جملة حليانات كتاب جزي قدب معلوم يتوق هنا جزي قدب نرواتنجي يالا جزي قدبكو منات أفاو قرية يلم إلى الله سبحانه وتعالى انجدي بذ بكفراتቸው ላይ አሁን እንደሚሉት እኮ ነው ሰዎች ያሸባ አሜሪካ ወመን ሻያዓها በእኛ እኮ ሐሳብ አይደለም የሚጠፉት እነሱ ያሸባ በዛው በኩፍራቸው ላይ አሰቃዩን ይሄን አረጉን አይደለም ሚል ሲባል አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ የዘለመችን ቀሪያ አናጠፋትም ና በተወሰነ ጊዜ እንጂ አላህ የሚይዝበት ጊዜ አለ ያ ሲደርስ እንጂ ዝም ብለን አናጠፋም ይላል። ስለዚህ አሁንም ያንተን አዕዳዎች አላህ እኮ ለዩምሊ ሊዛል ይምህሉ ወላ ይህምል ሲይዘው ደግሞ ምን ያረጋው ሊወጣ አይችልም ሊያመልጥ እና ስለዚህ አሁንም ያንተንም ሙሽሪኩ ቀውምክ ምን ይዝባቸው ጊዜ አለ ያ ጊዜ ሲደርስ እናጠፋቸዋለን። እንግዲህ የተወሰኑት አውሰናዲዱም أهلكهم الله في بدر በሌሎችም ዘመቻዎች طيب ስለዚህ وما أهلكنا من قرية إلا ولها كتاب معلوم هي ولها كتاب مبتدا خبر يبالا الجملة اسمية وقعت حالا رابط እንግዲህ الواو والضمير በሁሉም ተረበጥ አለ ብለናል። አንዳንድ ጊዜ ደግሞ በአንዱ ብቻ إلا لها ምንም ይኖራል إلا لها منذر يأتي في الشعراء في أواخر الشعراء بضمير بيتشا من الربط على بواوم بيتشا لهولتم مثاله ما تسبق أتقدم على الله سبحانه وتعالى من أمة من يوم ما برسب أتقدم أجلها قزيوان أتقدم ما تفيعو قزي سايدر ساتتفا منه وما يستأخرون كأجلاتهم أجلاتشو كدرس بهلا أي زجيم إلى الله سبحانه وتعالى سايدرسم أي قدمو كدرس بهلا أي زجيم إن لزال أجل معلومنا ومنا جزجياتشونا نتفعل لها الانتلات وتشهن. هذه الآية في الحجر يا جناتنا نفس الآية التي مثلنا في المؤمنون التي ما شبه ما تسبق من أمة أجلها وما يستأخرون المؤمنون الورقة الثانية مجمر يا صفحة ما تسبق من أمة أجلها وما يستأخرون ثم أرسلنا رسلنا تترى كلما جاء أمة رسولها كذبوه زهم لا يندمي متعال فأتبعنا بعضهم بعضا وجعلناهم أحاديث فبعدا لقوم لا يؤمنون እና ያለ ጊዜው የሚጠፋ ማህበረሰብ የለም። ጊዜው ከመጣም በኋላ የሚተአخر የሚዘገይ የለም። ሁሉም ጊዜውን ይጠብቃል። وقالوا قالوا ይላል يا ايها الذي يا سويه ሆይ نزل عليه الذكر الذكر من اسماء القرآن قرآن እንግዲህ በስም ደረጃ አራት አሉት ብለዋል።
أحد أسمائه الأربعة ذكرنا ليلا كارات تجعلوا እንግዲህ وصف ነው የሚያረጉ ذكر قرآن ተወርዶብኛል እያልክ የምትሞግት ሰውዬ ሆይ إنك لمجنون سبحان الله أنت ابدنا ነብያችንን እኮ ነው ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ የሚሉት ቁርአን ተወርዶብኛል ታላህ ተልክያለሁ የምትል ሰውዬ አንተ እብድና እኔ አላህ መላእክተኛ ነኝ ቁርአን ተወርዶብኛል ብለህ እኛ አንተን እንድንከተልህ መገመትህ ምን ስለሌለህ ነው ይያሉ አእምሮ የለህም እንዴት ما وجدنا ما ألفينا عليه آباءنا تتن ላንተ ይሄንን እንዴት እንገባለን እንከተልሃለን እዚህ ደረጃ የደረሰ ሰው እንግዲህ ያ ሸባብ አላህ በረህማው ተገሙድ ካራረገው በስተቀር የማመኑ እድል በጣም የመነመነ ننزل عليه الذكر مالتاچو بزعمك مالتاچو لو ما تأتينا بالملائكة لمهونو الله لكونيال بمالته እውነተኛ ከሆንክ ቁርአን ተወርዶብኛል በማለትህ እውነተኛ ከሆንክ هل لا تأتينا بالملائكة ملائكوች ዛት መጣም ነበሮይ ለመላክህ ቁርአን የወረደብህ ለመሆኑ የሚመሰክሩልህ መላእክቶች አታመጣልንም ወይ لوما شرطية እንደምትሆን ሁሉ امتناعية እንደምትሆን ሁሉ ምን ትሆናል تحديدية ትሆናል وهي هنا كذلك هل لا تأتينا لنا لولا ولوما يلزمان الابتداء إذا امتناعا بوجود عقدا وبهما التحضيض مز إلى بلولانا بلوما تحديد الليل وهلا ألا وأولين هالفعل أدوات التحديد انقدها مشترقوات شوال نزل لولا لوما هلا وهي المعروفة ألا سنتهم أمست من أدوات التحديد ناج سلزه هون في هذه الآية لوما تحديديانات تحديد طلب الشيء بعمق التامت أبنم ويونتنيا كهونك ملا إن كنت كهونك من الصادقين كونتنيوش كهونك في زعمك أنك رسول من الله وأنه أنزل عليك القرآن الله ودنيا لكونيال بمالته قرآن أوردوب بنيال بمالته ونتنيا كهونك ممسكر الملائكة التامت أم ويانتا ما ننزل الملائكة نقراءة እንግዲህ እንደዚህ ነው መላእክቶችን አናወርድም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ما تنزل الملائكة ብለውም የሚቀሩ አሉ إلا بالحق بحق በውን እንጂ እንግዲህ መላእክታን እኛ ስናወርድ ምናወርደው አንደኛ ወህይ ያሲዘን ለሩሱሎቻችን እናወርዳቸዋለን አንደኛ ሌላው ሐቅ እንቢተኞች ኡመሞችን ለማጥፋት ለነዚህ ነው ምንልካቸው እነዚህ እንግዲህ እንቢተኞች ሆኑ ለነሱ መላእክታ ቢወረድ ኑሮ ምን ለማድረግ ነው የሚወረድ ለማጥፋት وما كانوا አልነበሩ አይሆኑም ነው ኢዘን መላእክታ ያወረድን ጊዜ ሙንዘሪን ጊዜ የሚሰጣቸው የሚዘገዩ አይሆኑም ስላስተባበሉ ድንበር ስለደረሱ በኩፍራችን መላእክታን የምናወርደው ለሐቅ እንጂ ስላልሆነ መላእክታን ብናወርድ እነሱን ለማጥፋት እንጂ እነሱ አይዘገዩም ነበር መላእክታ እንዲወርድ መለመናቸው መፈለጋቸው من ظلمهم وجهلهم ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እኛ نحن እኛ እንግዲህ ለኢና ምንድነው የሚሆነው ያአክደዋ ነቅላችን ግን የሚሉን እኛ ነን ይላል ኢና نحن እኛ ነን ይሄ ከሆነ ምን ሆነ ሙብተዳና خبر አረጉት ነገሩ እዚሁ አለቀ እና እኛ نحن እኛ ለታዕዚም እኮ ነው يا شباب هذه من المتشابه دل بها النصارى أو ضلت بها النصارى إنيا سيل الله إنا نحن من هنا ملوث الناس أصحاب التثليث عليهم لعين الله الناس كراسو بتشاونون إنيا إلى السمكان ميارو مشانو منهم درجة إلى الله والرادة أحكم الحاكمين كيف لا يقولوا إنا نحن تعظيما سلزي إنيا إلى الله سبحانه وتعالى نزلنا الذكرى قرآن يا وررنا ونيانا
من أسماء القرآن نبلنا الذكر وإنا له إنا لسو لحافظون ጠባቂ ወቹና እንግዲህ ሌሎችን መጽሐፋቶች ያሳልፈናል ቢማስተህፊዙ ምንነው የሚለው ዛማኢዳ ላይ ያሰባ ሌሎችን መጽሐፋቶች እንግዲህ አላህ ንዛን ዑለማ የሚባሉትን እንዲጠብቁ ወደ እነሱ እስናድ አደረገ ሒፍዙል ቁርአንን ራሱን ይጠብቃል ቁርአንን አለ ጠበቀው ለዚህ ነው ቁርአን ላይ መጨመር መቀነስ አይቻል አንድ ሰው ቁርአን ላይ ጨምራለሁ ቢል ጥፍሉን من اطفال المسلمين ምን ያረጋዋል እስልምናውን የተማረ ማለት ነው እንደተሳሳተ ያጋልጠዋል وكذلك معاني القرآن نحرفالله ሚሉኮ ድሮ ጀምረዋል በዛው በተህሪፋቸው ላይ ናቸው ማንንም አልነበም ነብተነበዋል ይرد عليه እነ ጀህሚያና አህሉ الاعتزال እነ ቀደርያ ሌሎችም ሲያረጉ አላህ Subhanahu Wa Ta'ala ሒፍዙን ተወሊ ስላረገ ቁርአንን ያወረድነው እኛ ራሳችን እንጠብቀዋለን በማለት በዒደት ሙአኪዳት አላህ ተናገረ እንግዲህ ቁርአንን ከመጠበቅ አህሉል ቁርአንንም መጠበቅ ከዛ ውስጥ ነው ይላል ሙስሊሞችንም አላህ Subhanahu Wa Ta'ala ضمان እኮ አለ ለሙስሊሞች አዱ ሙስሊሞችን እንዳለ ገብዛቸውን የሚያጠፋ አዱ አይመጣም ሶስት ነገሮች ለምኛ አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁለቱን ሰጠኝ አንዷን سلفنا في الأنعام ويلبسهم شيئا ويذيق بعضهم بأس بعض من لو آية تفسير الناس لزيهم ضمان مسلموች ያልቅላቸዋል ብሎ የሚገምት ካለ يطلب المستحيل ስለዚህ ቁርአንን ከመጠበቅ ነው አህሉል ቁርአንን መጠበቅ እና ቁርአን አላህ Subhanahu Wa Ta'ala بحفظه يتطبق ነው نعم وإنا له ضمير أهون بلا قرآن ولا ذكر انقري يتذكره السلسلون إنا نحن نزلنا الذكر على وإنا له الجمهور والتفسير ضمير إلى الذكر من ملس وأننا نشو لهن ضمير إلى محمد صلى الله عليه وسلم من ملس محمد إن ينطبق على إيه معنا وصوابنا ولكن معنا هذه الآية ما هو تنش منها اللو يالنا بعد ينوروان فليلا آية والله يعصمك من الناس نعم محمدين الله سبحانه وتعالى يطبق አቸዋል ከዛ በኋላ ነው እነዚህን ሐረስ ምናምንንም ያሰናበቱት ብለናል في المائدة እንዳሳለፍ ነውና ቁርአንን አላህ እንደሚጠብቀው ዋስትና ይሰጣዋል ولقد أرسلنا والله برقت لكنا لله الله سبحانه وتعالى من قبلك كانت بستفيد في شيع الأولين يشيع جمعنا وشيع شيعة بمعنى بوزن فعلا كونات سدران دمالة بالوز جمع شيع سدر تنانتو سنلو اندنبرون قصة بقصة سيجمع لا سلزه فعلا قياسا مضطردا بفعال الجماع شيع مالت في الأمم الأولين من إضافة الموصوف إلى الصفات كون شيعهم سنايو مضافنا الأولين مضاف إليه في الشيع الأولين عند مالت بالفوا ما برسبوش وسط كانت بستفيد لكنا الرسولوچين እንግዲህ ተስሊያኑ ለነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተልከውስ እነዛ ረሱሎች ምን አጋጠማቸው ወማ ያቲህም ያለፉ ማህበረሰቦችን አይመጣቸውም አለ አላህ Subhanahu Wa Ta'ala ሚን ረሱልን መላእክተኛ አይመጣቸውም ያቲህም ፋይል ረሱል ኢላ ካኑ ቢሂ يستهزئون ጅምዓ ያለች ይመስለኛል في اوائل الزخرف ተሰፍፎ ታረጋላችሁ በዛ በተላከው መላእክተኛ የሚያፈዙ የሚያላግጡበት ቢሆኑ እንጂ ስለዚህ አንተ انك لمجنون ቢሉ ቢያፈዙ ቢያላግጡ ቢያስ ተባብሉ ሶብርን ማዕናው ካንተ በፊት ወዳሉ ማህበረሰቦች ብዙ ሩሱሎች ልከን እነዛ ሩሱሎች ደግሞ ወደ ማህበረሰቦቻቸው ሲመጡ እንዲሁ ዝም ብለው መጥተው ተቀባይነት አያገኙም የተፈዘባቸውና የተስተባበሉ ቢሆኑ እንጂ وإن يكذبوك فقد كذبت رسل من قبل ما يقال لك إلا
ما قد قيل للرسل من قبلك تسلية يبالال له كذلك እንደዚሁ ልክ እንደዚሁ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ እነዛ ያለፉ ሰዎች በሐቅ እንዳስተባበሉ ሁሉ ነስሉኩሁ ይህን ሽርክንና ማስተባበልን እናስገባዋለን ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ፊ ቁሉቢል ሙጅሪሚን ሚን ቀውሚክ ካንተም ኡማዎች ሙሽሪኮችና ካዳኖች ቀልብ ውስጥ ይህንን ተክዚብን እናስገባዋለን እንግዲህ ያለፉት አስተባበሉ ሩሱሎቻቸውን አሾፉ አፌዙ ካለ በኋላ እነዛ እንዳስተባበሉና እንዳሻረኩ ሁሉ ይህን ተክዚብንና ሽርክንም في قلوب المجرمين من قومك እናስገባዋለን ضمير እንግዲህ ወደ ተክዚብና ወደ ሽርክ ነው የሚመለሰው ነስሉኩሁ እንንም የሚመስል አያ ይኖራል في الشعراء ነው ማለት ነው لكن هناك بلفظ الماضي كذلك سلكناه في قلوب المجرمين لا يؤمنون به بقرآن آيامنهم بالنبي صلى الله عليه وسلم بلهم يفسروا ينورال وهذا من بلاغة القرآن وقد خلت برقت الفالج إلى الله سبحانه وتعالى سنة الأولين يالفوا سوچ عدانا سرعات الفال بالفوا سوچ انجدي الله سنانا ولن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحويلا لكان انجدي استبابلالو سيستبابلو እናጠፋቸዋለን አንተም እንግዲህ ለከነህ እብድነህ ይያሉ አልቀበል ይያሉ ነው የሚጠብቃቸው ያለፉ ኡመሞችን ያጋጠመ ወቃኢዕና عذاب عقوبات ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala በኩፋሮች ላይ ይዝታል ነብዩን አለይሂ ሰላቱ ወሰለም እና አጥባዖቹን ያሷብራል ይሰሊህም ولو فتحنا بنكفت عليهم بالنص لا على مشركي قريش بابا دجافن ይላሉ በር ብንከፍትላቸው من السماء كسماء يهونن بر እንግዲህ ምን ብለዋል وقالوا لولا نزل عليه ምንድነው የሚለው ቅድም የቀራነው አያ شباب لو ما تأتينا بالملائكة كويالو نا ولو فتحنا بنكفت عليهم على مشرك قريش بابا بر بنكفت اللاتشو من السماء كسماء يهون بر فظلوا بيهون فيه بزا بباب يعرجون اميوطوا بيهون بر كفتن اللاتشو بقعد بزا بر لا اميوطوا بيهون انما ناتشو اميوطوا زملاء المفسرون يختلفون نزع በመጡ የተባሉ መላእክቶች የሚወጡ ቢሆኑ ሙሽሪኩ ቁረይሽ ምን ያረጉ በጋድ ይያዩአቸው ተአምር ከፈልገዋል ያሸባ በር ከፍተን በዛ በተከፈተው በር መላእክቶች ሲወጡ ሲወርዱ ሙሽሪኩ ቁረይሽ ቢያዩ ማለት ነው አሐዱ ተፍሲረይ ወይ እነሱ ናቸው የተዘከሩት ፈضሉ ማለት ሙሽሪኩ ቁረይሽ فيه بذاب بر لا يعرجون ميوت እንኳን ቢሆኑ لقالوا إلو نبر ما من كرتو كفار قريش اندي إلو نبر إنما سكرت أبصارنا ينيا عينوچاچين تزغتو بلناو تككلኛ ያልሆነ ነገር ያየን አይደለም ነው የሚሉት እንኳን ሊያምኑ سكرت سدت وغشيت نقل ተብሎ የሚፈስሩልን انما سكرت የዋለለችው أبصارنا عينوچاچين ዋለው ነው ትክክል ያዩ አይደለም አይኖቻችን እንደውም ያይቅርና በል نحن قوم مسحورون እኛ ድግምት የተደረገብን ሰዎች ነን ይሉ ነበር በድግምት እንጂ ይሄ ሐቂቃውን ሆኖ መላእክት እየወጣ እየወረደ አይደለም በማለት ያንን የፈለጉትን ተአምር እንኳን ብናረጋ አያምኑ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ولقد جعلنا برقت أرجنال إلى الله سبحانه وتعالى في السماء سماء أرجنال بروجا كواكب كالبروج ومنازل الشمس والقمر ودي 12 منزلة على تبلوال النسون أرجنا بدي كواكب تجعلوا بعضها سيارات وبعضها ثوابت مهدو
የማይንቀሳቀሱም አሉ እነሱን አርገናል ቁድራውን አላህ Subhanahu Wa Ta'ala ሲነግረን وزيناها ሰማይን ዘይነናታል ይላል للناظرين ለሚያዩ ሰዎች ካሁን በፊት እንዳልነው እንግዲህ ንጁም ኢላማው ሶስት ነው ተብሏል አንደኛ رجوم للشياطين زينة للسماء وعلامات يهتدى بها وعلامات وبالنجم هم يهتدون فمن تأول في النجوم غير ذلك فقد أضاع نصيبه تابعي مشهور اندالو تولو نجوم انقدي كالنزه وج كهنا من اقتبس شيئا من النجوم فقد اقتبس شيئا من السحر زاد ما زاد كذا وج الله يا شباب علم النجوم يتبالو ممارو ያንን ይለኛውን እዚህ መሬት ጋር ለማገናኘት علم الغيب عن طريق الكواكب عن طريق النجوم ለማወቅ እሱ ከሸሪዓችን ጋር ይጻረራል ተብሏል ሰሞኑንም የቀራነው ሱነን ኢብኑ ማጃ ከዛ በፊት ሌሎች ኩቱቦች ላይ ያሳለፍነው ሐዲስ አለ ስለዚህ እነዚህን አድርገናል አላህ Subhanahu Wa Ta'ala والارض መሬትን መደድናها ነጠፍናት ይላል ዘረጋናት والقينا فيها መሬት ውስጥ አደረግን ይላል ወረወርን ነው ረዋሲያ ኮረብታዎችን ሌላ ቦታ እንግዲህ አንተ ሚደቢኩም ይላል طيب أسألفنا طيب وزيناها للناظرين وحفظناها سماين طبقنات إلى الله سبحانه وتعالى من كل شيطان كشيطان هلو رجيم كالله رحمة يتبرر كون شيطان هلو طبقنات رجيم فعيل بمعنى مفعول مبعد عن رحمة الله ملعون سواء كان كجنم بيهون كسوم بيهون كليلان بيهون زبط عليه يا شبابنا لا نلزم أحدا لكن انظروا تفسير الشيخ الشنقيطي رحمه الله أضواء البيان في إيضاح القرآن بالقرآن زي حجر آية لا يصعف يا رب تعالى سلا الأقمار الاصطناعية الفضائيات الكفرية سلزه من أرقوالي الموزبوت على يصعفوت على ሰዎች ባይዋጥላቸውም እሳቸው ብዙ አያቶችን የአርህማንንም አያ አምጥተው ያ ማዕሸረ الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان يرسل عليه فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان እሱ ማለትና ይሄ ምንድነው زلاي بحث يصافوت ينوراچوال عنوان جانبي ستو يتايا الا من استرق السمع لكن እንግዲህ استثناء منقطع ያረጋል ማዳመጥን የሰረቀ ግን فاتبعه ይደርስበታል ያስከትለዋል شهابun ساقي مبين ግልጽ የሆነ ችቦ ይላሉ شهاب እንግዲህ ትንታግ የሚሉም አሉ ያው እሳት ማለት ነው እዛ እንግዲህ አዳምጣለሁ ብሎ በዛ በሰማይ ቀበሌ ተነባብረው ጅኖች ያዳምጣሉ እሱ እንግዲህ ቅድም እንዳልነው አንደኛው من علم النجوم በቂ የሚበቃ ከመሆኑ ለምንድነው ብለናል رجوم للشياطين እሱ ይከተለዋል والارض መሬት مددناها ዘረጋናት والقينا فيها صالح ያስቀመጥ አደረግ رواسي ኮረብታዎች جبال وانبتنا فيها መሬት ውስጥ አበቀልን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من كل شيء ከሁሉም ነገር موزون ከሆነ መጠን ያለው ደረጃ ያለው موزون ሁለቱንም ይይዛል ብለዋል እንግዲህ من كل زوج كريم ይላል ሌላ አያ في الحج وغيرها زላይ من كل شيء موزون እንዲሁ ዝም ብሎ አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala ያበቀልነው ነገር በድካም በመጠንም ነው ወዝንሱን ስለሚይዝ እንደገና ምንድነም አለው ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ናም ጥሩ ነው አንድ ነገር እኮ ወዝን የሚኖረው ምን ሲሆን ነው ተፈላጊ ቀድር ሲኖረው ነው እሱን ሁሉ ያበቀልኩላችሁ እኔ ነኝ في لقمان እኮ ይላል هذا خلق الله فاروني ይሄን መሰለ አያ ከዘከረ በኋላ هذا خلق الله فاروني ماذا خلق الذين من دون ያረገ እኮ የለም ያ ሸባብ ያረገ ከለለ
አምልኮ የሚሰጠው ማንም አይኖርም የለም ከአላህ ውጭ وجعلنا لكم ለናንተ አደረግንላችሁ فيها መሬት ላይ معايش መኖሪያ አደረግንላችሁ እንግዲህ ሰማይ ላይ ያላለም እኮ አላህ ሰማይንም የፈጠራት እሱ ነው ሰማይ ላይ ምን እንዳደረገ ተናግሯል እነዚህ አሁን ቅድም ያልናቸው አስሐቡል ፈዳኢያት ናሳ ጨረቃ ላይ ምን ማድረግ ይቻላል ብለናል አጃኢብ እኮ ነው አሸበብ አጃኢብ ሰው ስላመናቸው በሰው አቅል ይጫወታሉ ሰው እኮ ማለሽ ያሸበብ ሐቂቃ ነው የምንለው ሚነል ቁርአን ላይ ካለ ሐዲስ ላይ ካለ የበለጠ በማን ያምናል በፈረንጅ አባባል ያምናል ስለዚህ የማይሉ ነገር የላቸው መሬት ላይ ሰውን ማያስቀምጡ መልዑኖች ያ አላህ Subhanahu Wa Ta'ala ማይሽ ያረጋልን ይሄ ኮረብታ አድርጎ ያሰበተልን መሬትን ለሰከን ለማረስ ቤት ለመስራት እንድትመች ያረጋልን መሬት ነው አላህ Subhanahu Wa Ta'ala የነገረን እሷ ላይ አላስቀምጠን ብለዋል እኮ እነሱ ራሳቸው ነገር እዛ ሰላም አስቀምጠው አራዲ ሙስሊሚንን ምን ያረጋል አራዲ ማዕረካ አራዲ ሐርብ እና እንደዛም ሆኖ ደግሞ እነሱ ሚሉት ከወህ የበለጠ መሰማት ይገርማል አልተስማሙም ብያለሁ ያ ሸባብ እኔን ሙተኸልፍ ልትለኝ ትችላለህ የመስጂድ ደርዊሽ ነው ልትል ትችላለህ ቁል ማሽት የነሱ ምሁራኖች መኮራኮራቸው ጨረቃ ላይ ለመድረሱ አልተስማሙ አልደረስንም ያለዋል የነሱን የሚሆንበት ጊዜ ይኖራል አልተደረሰም የሚለው አባባል ምን የሚሆንበት ይያልኩ ነው ያጀባ ሐቅ የሚሆንበት ሐቅ እኮ ሄዶ ሐቅ ከሐቅነቱ አይወጣም ውሸታቸው ነው አልደረሱም አሉ የነሱ ምሁራን ለመድረሳቸው አንተ ምን አስተማመኛለህ አለ የለም ስላሉ ነው ማለት ከሆነ ደግሞ እኛ ቁርአናችን የሚለን እንጃአኩም ፋሲቁን ቢነበይን ፈተበየኑ ሙስሊም ሆኖ እንኳን ፋሲቅ እኮ ምን አይሆንም ያሸባ فما بالك بشهاده الكافر كافر እንዴት ቀውሉ ይቀበላል معلش ይሄንን ያልኩት ቅድም የሽንቂቲን አባባል ምን አርጉ ስላልኩ ነው ይቀራ ስለተባለ ይሄን መስአላ ትንሽ بحث ስላረጉ طيب وجعلنا لكم ለናንተ አደረግንላችሁ فيها መሬት ላይ معايش መኖሪያ وملستم معايش ባለው ነው የሚታጠፈው ማንን ያንንም አደረግንላችሁ ለስቱም ለሱ ያላደላችሁትን ቢራዚቂን እናንተ ማትረዝቁትን ርዝቁ በእናንተ ላይ ያልሆነ ኒዕማም ሰተናችኋል ከልዓቢድ ወልኢማኢ ወልአንዓም እንግዲህ አንድ ሰው ስንት ባለ ይመልካል ስንት ከብት ስንት ግመል አለው ከዛም ሌሎች ብዙ ንብረቶች ይኖሩታል ፍየል በጉ ይሄ እንግዲህ ርዝቁ በእኛ ላይ ነው ወማ ሚን ዳበቲን ፊል አርዲ ኢላ ዐለ አላህ ሪዝቁሃ ለእናንተ መጣቀሚያ አደረግንላችሁ ሲሳዩን ደግሞ ምንድነው የሚለው في العنكبوت يا شباب وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم هو السميع العليم الناس ስለዚህ እናንተ ማትረዝቁት የሆነ የሚበላ የሚጠጣ ሪዝቁ በእናንተ ላይ ያልሆነንም እሱንም አደረግንላችሁና እኛን ማሽከር እኛን ማመስገን حمد ማድረግ አለባችሁ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይነግረናል ونعود إلى تفسير الشيخ رحمه الله تفسير سورة الحجر وهي مكية الحجر لها عدة معاني እንግዲህ حجر ያው በልغة ደረጃ حجر ማለት ብዙ معانيዎች አሉት አንደኛ حجر ማለት ممنوع حجرا محجورا ይመጣልን ይሆናል في الفرقان وفي بني إسرائيل أو الإسراء يتكلكل ነገር ለማለት ይሆናል حجر ሌላ حجر المرء حضنه የከዚህ ከብብተው እስከጭን ያለው ቦታ ምን ይባላል حجر ይባላል እንግዲህ አንድ ሰው ቢያምጥተው ይላለች ያው ካሻ ኢብኑ محصن ام قيس بنت محصن حديث የሆነ ሰው ተህኒክ እንዲያረጉት አምጥቼላቸው فبال في حجره ተላል እዛ ሐዲስ ላይ ያውን ያልነው ቦታ ነው حجر ለዚህም إطلاق ያረጉታል وكذلك الحجر الفرس حجر من أسماء فرس حجر يباله وكذلك الحجر حجر البيت كعباك حجر يباله አይደል ይሄ ምንድነው የሚባለው حاتم የሚሉት العوام يقولون عنه حجر
وهذا غلط ነው ብለና በእስማኤል ጊዜ የለም ያተበው ይሄ ሂጅሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነግረውና ቁረይሾች ካዕባን ለመገንባት ፈልገው ሐላል ያልሆነ ገንዘብ አናስገባም አሉና እንትን حرام የሆነ ገንዘብ አናስገባም ቢማልን ሐላል ብቻ ነው የምንገነባው አሉና ሰፋ አድርገው ጀመሩት ሲያውት ሐላሉ ብቻ ምንም ማያረግላቸው ሆነ አይጨርሰውም ያንን እዛ ደረሰበት አናፈርስምም ከጀመርን በኋላ ብለው ምን አረጉ እዛው ደረሰበት ተውት ስለዚህ اسماعيل لا يعرف الحجر بعد قرون كانوا بين اسماعيل وبين بناء قريش للكعبه مفاوز على يالنه فكيف يضاف الى المهم حجر السم حجر يبالال يا هون يالنا واخيرا حجر مالت اسم لديار ثمود وهذا هو المقصود هنا سوره الحجر مالت ወደፊት ይመጣል ቁርአኑ ላይ የዲያር ሰሙድን ስለምትዘክር አያዋ سورة الحجر የተባለችው ለዛ ነው بسم الله الرحمن الرحيم الف لام را تلك آيات الكتاب وقرآن مبين إلى آخر الآيات يقول تعالى معظما لكتابه كتاب ያላቀ ሲሆን مادحا له قرآንን ያመሰገነ ሲሆን تلك آيات الكتاب أي الآيات الدالة على أحسن المعاني وأفضل المطالب በጣም አህሰን በሆኑ ማዓኒና በጣም የላቁ በሆኑ መጣሊቦች ላይ የሚመሩ የቁርአን አንቀጾች ናቸው وقرآن مبين للحقائق بأحسن لفظ وأوضحه مبين እንግዲህ على أصله ያረጉት وأدله على المقصود وهذا قرآن እንደዚህ መሆኑ ደግሞ يوجب على الخلق الانقياد إليه والتسليم لحكمه قرآن እንደዚህ በዚህ ደረጃ ከሆነ ለሱ መጎተትና ለሱ ጅመስጠትን ያሰብታል ያስወጅባል وتلقيه بالقبول والفرح والسرور قرآن መገናኘት ያለብን እንደዛ አይነት እስከሆነ ድረስ በመቀበልና በመደሰት فأما من قابل هذه النعمة العظيمة بردها والكفر بها انتلك ጸጋ በመመለስና በመካድ ሙቃበላ ያደረገ فإنه من المكذبين الضالين كالناس من مدبوا الذين سيأتي عليهم وقت سيمطاباچو مايكا يتمنون أنهم مسلمون أي منقادون لأحكام القرآن أحكام تازاجوች በነበርን ብለው የሚመኙ የሚጸጸቱ አሉ ከነሱ ነው የሚሆነው وذلك حين ينكشف الغطاء شفانه ሲገለጥ وتظهر أوائل الآخرة يا آخرة እንግዲህ መጀመሪያዎቿ ግልጽ ሲጀምሩ ومقدمات الموت فإنهم في أحوال الآخرة كلها يتمنون أنهم مسلمون وقد فات وقت الإمكان ولكنهم في هذه الدنيا مغترون አይመቻቸው ሙስሊም መሆን ከዛ በኋላ አይመች እዚህ ዱንያ ላይ ደግሞ ተሸውደው ተታለው ተሸንግለው ነበር فذرهم يأكلوا ويتمتعوا بلذاتهم فايتوا እንግዲህ خارج القوس مات ويلههم الأمل أن يؤملون البقاء في الدنيا እንግዲህ ዱንያ ላይ እንኖራለን ብለው ይመኛል فيلهيهم عن الآخرة فسوف يعلمون أن ما هم عليه باطل ያሉበት باطل ብልሹ መሆኑን ያቃሉ وأن أعمالهم ذهبت خسرانا عليهم ተግባሮቻቸውም በእነሱ ላይ እንግዲህ የከሰረችውና መሄዷን ያውቃሉ ولا يغتر بإمهال الله تعالى አይታለሉ الله እነሱን በማዘግየቱ ለምን فإن هذه سنته في الأمم يملي للظالم يمهل ولا يهمل يا الله سرعته ይህ ስለሆነ عداو በመዘግየታቸው ቶሎ الله ባለመያዙ اغترارا يرجو وما أهلكنا من قرية كانت مستحقة للعذاب عذاب مقبات قرية على طفانم إلا ولها كتاب معلوم أي مقدر لإهلاكها السنورات እንጂያ ሲደርስ ነው ምናጠፋው እነዚህም ሰዓታቸውን ጠብቀው መጣፋታቸው አይቀርም ما تسبق من أمتنا أجلها وما يستأخرون وإلا
يسلع لنا ونجي فالذنوب لا بد من وقوع أثرها وإن تأخر وانجل فانوات مودك بوانجله كمياس بيقوي يمكن قروت يلوم لكن يا يتقدبوا غزي كممطاطو بفيت ወይ ከዛ ቀድሞ የሚሆን ነገር ስለሌለ ነው وقوله وقالوا يا ايها الذي نزل عليه الذكر انك لمجنون الى اخر الايات اي وقال المكذبون لمحمد صلى الله عليه وسلم استهزاء وسخريه سخريه ነው የሚባለው سخريه ብዙ ተባብለናል ይሄን እንግዲህ ለማ فيزنا لما قال المنال يا أيها الذي نزل عليه الذكر على زعمك إنك لمجنون إذ تظن أننا سنتبعك ونترك ما وجدنا عليه آباءنا لمجرد قولك يهنس لما تقمت يستعلل إياهنا أنتكو أمره شجر اللبت بلو بجفرة تناقروا لو ما تأتينا بالملائكة يشهدون لك بصحة ما جئت به إذا هو يمتعه نقر نقدي ونت لمهون ممسكروا ملائكة حتى متأموا ينتع إن كنت من الصادقين فلما لم تأتي بالملائكة فلست بصادق وهذا من أعظم الظلم والجهل يا بابالات نقدي من أعظم الظلم ومن أعظم الجهل نوع أما الظلم فظاهر من أعظم الظلم ما هو يتقل سنوات لمن فإن هذا تجرؤ على الله بالله لا يدفرتنا وتعنت بتعيين الآيات التي لم يخترها السويا المرقات انقلي انقصوش تأمروش عمتا ايالو معينو مدركرك وحصل المقصود مقصود يتقنيس يون وقد حصل المقصود والبرهان ما سرجوا بدونها من الآيات الكثيرة الدالة على صحة ما جاء به بزين بمايت انقلي من أشد وأعظم الظلم مهونو واضحنا وأما الجهل نو يالنو من أعظم الجهل يالنو فإنهم جهلوا مصلحتهم من مضرتهم تكماتشون كقداتاتشو سلالاوكو فليس في إنزال الملائكة خير له ملائكة بمورد للناس من ماينة خيرنا تكم يلاتشو بل لا ينزل الله الملائكة إلا بالحق الذي لا إمهال على من لم يتبعه وينقد له ملائكة قدي الله يورد لزال ملائكة قال تعززك شوية لو إن قال تقبل يا تفاه بهن إن جاء الله وما كانوا إذن أي حين تنزل الملائكة ثم قالك تنزلوا متعالا إن لم يؤمنوا ولن يؤمنوا منظرين أي بممهلين مكوا يعدلهم قزي مستطاج فصار طلبهم لإنزال الملائكة تعجيلا لأنفسهم بالهلاك والدمار فإن الإيمان ليس في أيديهم وإنما هو بيد الله دليل سامته ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون كما مضى وسبق في الأنعام ويكفيه من الآيات إن كانوا صادقين هذا القرآن العظيم نوكو ونتنيوش كونوا تأمر سيئو نامنا لن بمالت إيه قرآن بقى أتشوال أولم يكفيهم أن أنزلنا عليك الكتاب يتلى عليه إيه بقى أتشومون ولهذا قال هنا إنا نحن نزلنا الذكرى أي القرآن الذي فيه ذكرى لكل شيء من المسائل والدلائل الواضحة كلنا مما يواصل وفيه يتذكر من أراد التذكر بقرآن قد تذكر يفلق يسبي نية قصد حسن هنا بقرآن قصة لمكر على يستوسع وإنا له لحافظون أي في حال إنزاله قرآن سور ديال طباقونا وبعد إنزاله ففي حال إنزاله حافظون له من استراق كل شيطان رجيم وبعد إنزاله أودعه الله في قلب رسوله صلى الله عليه وسلم واستودعه في قلوب أمته ساتشو دقما قليل أمته تشاتشو أسألفه الله قليل أدرى بل هو آيات بينات في صدور الذين أوتوا العلم له سلزي عند الزهر قتا وحفظ الله ألفاظه من التغيير فيها والزيادة والنقص أي فيها ومعانيه من التبديل فلا يحرف محرف معنى من معانيه
إلا وقيض الله له من يبين الحق المبين. يعني انقدي في أي عصر من العصور وفي أي حين من الأحيان حرف لهم من العينورم الله سبحانه وتعالى يسخر لك بيون انجي تحرفون امي أبرارنا امي ملسبات. وهذا من أعظم آيات الله ونعمه على عباده المؤمنين. الله انقدي بطام كلاكو تأمروچنا بطام يلاكو كهونو نعموچ ጸጋዎችنا الله قرآن متبقوا. ومن حفظه من حفظ الله للقرآن أن الله يحفظ أهله من أعدائهم. أهل القرآن من أعدائهم الله متبقوا من حفظ القرآن نوع. ولا يسلط عليهم عدوا يجتاحه. እንዳለ ገብዛቸውን የሚያጠፋ ጠላት ቅድም እንዳልነው الله يسلطባቸው وهذا يعتبر من حفظ القرآن. እንግዲህ حملة القرآن ካለቁ እኮ ምንድነው የሚሆነው ያ ሸባብ ተጠበቀ ቁርአን አልተጠበቀም እና ቁርአን እንግዲህ من أشراط الساعة الكبار ነው መጨረሻ አካባቢ እኮ إليه يعود ملسال الله سبحانه وتعالى لا يوجد في السطور ولا في الصدور. طيب وقوله ولقد أرسلنا من قبلك في شيع الأولين إلى آخر الآيات يقول تعالى لنبيه صلى الله عليه وسلم إذ كذبه المشركون يستبابلوا ጊዜ እንግዲህ تسلية له لم يزل هذا دأب الأمم الخالية والقرون الماضية. ይሄ ማስተባበል ያለፉ ማህበረሰቦች عادتنا የነሱ ደንብ ከመሆን አልተወገደም የመጀመሪያ አይደለም اصبر يا رسولنا. فقد أرسلنا قبلك في شيع الأولين شيعا سفسروا أي فرقهم وجماعتهم. عين لا እንግዲህ አሊፍ ቢያረጉ ጥሩ ነበር ፍራቅ ጋር እንዲገናኝ የፍርቃ جمع ነው ፍራቅ شيع የሚለው የሺዓ جمع እንደሆነ ሁሉ المهم تفسير ابن عباس ومجاهد وغيرهما في شيع الأولين في أمم الأولين. شيعا يفسرت بمندنه في هذه الآية الأمم الأولين. وما يأتيهم من رسول أي فرقهم وجماعتهم رسلا. قد فرق يفرق جمعنا ويالنا يهم جمع ديون بين العين وبين التاء من يصاف نبره وجماعاتهم يهم راسو يسطال على كل الأحوال في رقار متناسق عنده. وما يأتيهم من رسول يدعوهم إلى الحق والهدى يألفت أمموشنو إلا كانوا به يستهزئون كذلك نسلكه أي ندخل التكذيب في قلوب المجرمين أي الذين وصفهم الظلم والبهت كتفت مالتنا عاقبناهم لما تشابهت قلوبهم بالكفر والتكذيب تشابهت معاملتهم لأنبيائهم ورسلهم بالاستهزاء والسخرية وعدم الإيمان. أتواصوا به لا الكل لمسر عليه أتواصوا به بل هم قوم طاغون. يطغيان يقنانياتشوال إنا بزه بطغيان سيقنانيو عقوباتشونم انقريها الله لهلم عقوبة دنققل. ولهذا قال لا يؤمنون به وقد خلت سنة الأولين أي عادة الله فيهم في الأولين بإهلاك من لم يؤمن بآيات الله. وقوله ولو فتحنا عليهم بابا إلى آخر الآيتين أي ولو جاءتهم كل آية عظيمة لم يؤمنوا وكابروها. ينقدي مقصود الآية بالا مفردات الكلمات مفسر سايون حاصلوا من دنو تلالك آيات كان بما تواتشو آيامنوا ميكورالو. ቢዲኩ ያጀባ በር ከፍቶ በዛ በበር ሙሽሪኩ ቁረይሽ እንዲወርዱ ወይ መላእክቶች እንዲወጡ ሰው ያያቸው ማድረግ من الآيات الكبار ነው አይደለም ነው እና ይሄንን ብናረግ ሌሎችም የመሳሰሉ ተላልቅ ተአምሮች ቢያዩ በጋድ አያምኑ ሙሸታቸውን ነው እንጂ اقتراح የሚያረጉት ሙሸታቸውን ነው. ولو فتحنا عليهم بابا من السماء فصاروا يعرجون فيه بالزببر ويشاهدونه عيانا بأنفسهم يعين مصدرنا انقدي عيانا ومعاينة قتالا ومقاد لقالوا من ظلمهم وعنادهم كبدايوش كما هناچونا كامصاچو يتنسى
منكرين لهذه الآية إنما سكرت أبصارنا أي أصابها سكر وغشاوة حتى رأينا ما لم نره ما لم ترى أعيننا أو ما لم እንግዲህ ተሸፍኖብን ዋቂዕ ያልሆነውን ሐቂቃ ያየን ያላደለውን ነገር ያየን ነው የሚሉት አላህ እኮ እንግዲህ ከኛ የበለጠ ያውቃል እዛ ተፍሲሩ ላይ እኮ አዋኺር ኢብራሂም እንዳሳለፈ ربنا انك تعلم ما نخفي እዛ ላይ ፈስረዋል እኮ ያ ሸባብ እኛ ውስጥ ያለውን ከኛ የበለጠ ያውቃል የፈጠረን እሱ ነው እና ስለዚህ ተአምር ቢመጣ ይሄንን ነው የሚሉት بل نحن قوم مسحورون أي ليس هذا بحقيقة بل هذا سحر يلعلوا وقوم وصلت بهم الحال إلى هذا الإنكار فإنهم لا مطمع فيهم ولا رجع المطمع مصدر ميم لا طمع فيهم ولا رجع يا من قالوا حق يقبلوا سلازي جازاهم الله بنياته فلما زاغوا أزاغ الله قلوبهم طيب ونقلب أفئدتهم وأبصارهم سبب كما لم يؤمنوا به أول مرة ብዙ ጊዜ ምን እንድንጠነቀቅ የሚያረጋን እንድናስተነቅቅም ሐቅ ሲነገረን ሸባብ አላህ እንዲህ ያለ ነው ይሄን ያዛል الرسول صلى الله عليه وسلم بزع الزوال كذكل كلوال سنبال أول سماعنا للحق علينا أن نكون مذعنين مستسلمين منقادين ما هون علبن الزالة استكبار من أنا فمتامت أكهونك بوهلا انكوان لقبل بتل اندات تقبل يا رجال الله سبحانه وتعالى حق اندي تسمع لحق جراتشنن مسطت ياسفلغنال وقوله لقد جعلنا في السماء بروجا الى اخر الايات يقول تعالى مبينا كمال اقتداره ورحمته بخلقه وكمال رحمته على الزا ورحمته بخلقه مبينا رحمته بكمال للتعاطف باقتدار للتعاطف እንግዲህ አላህ ችሎታው በጣም የተሟላና እዝነቱ بخلقه የተሟላ መሆኑን ያብራራ ሲሆን ምን ይለናል ولقد جعلنا في السماء بروجا ብዙ ተፍሲሮች አሏቸው እሷም ደፍዑሃ ሚል اضطرابን ማየት ልሽንቂቲ ይቻላል ተፍሲራቸውንም في هذا الموضع ምን ማድረግ ይቻላል ብለናል والسماء ذات البروجንም ያመጡ እንግዲህ في ايضاح القرآن ነው እኮ የሚለው ኪታባቸው ምንድነው ይላል ያልነው اضواء البيان في ايضاح القرآن بالقرآن የብሩጃንን ተፍሲር ያመጣሉ እዚህ ምን ብለው ፈሰሩ السعدي تفسيره مختصر ونافع يقول من دنالو بروجا أي نجوما كالأبراج كواكبتوچن عند أبراج عند هنسا يهونو والأعلام العظام عند تلالق ملكتوچ يهونون نجوموچ الله سبحانه وتعالى سماء إلهي خلقنا أرقناتشوا يهتدى بها في ظلمات البر والبحر وزيناها للناظرين أي بالنجوم نو سماين بكواكبت انقدي زينات هاقيتنات فإنه لولا النجوم لما كان للسماء هذا المنظر البهي أهون متايو ميامر يهونو ماراكي يهونو بها منظر ايتا بالنورات نورو والهيئة العجيبة وهذا مما يدعو الناظرين إلى التأمل فيها بكواكبتم هنا بسماء ودما استنتن كم يقابس كم يتراچو ነው والنظر في معانيها والاستدلال بها على باريها እንግዲህ ራሱ አመጣይ ይሄ የማይሆን ነገር ነው ካጀባ በዚህ بالآيات الكونية نعم استدلال ማድረግ አለብን على وجود الله سبحانه وتعالى وعلى وحدانيته وعلى ربوبيته وفوق ذلك كله على ألوهيته ይሄን ሁሉ ያረገ ብቻው ልትገዛው ልታመልከው የሚገባው እሱ ብቻ ነው طيب وحفظناها من كل شيطان رجيم إذا استرق السماء اتبعته الشهوب يشهب جمع ككتاب وكتب እንግዲህ ችቦ ይላሉ ትንታግም የሚላሉ ያውሳ الثواقب የሚያቃጥሉ የሚቀዱ ይሆን فبقيت السماء ظاهرها مجمل بالنجوم النيرات مجملا ملال يلم طيب እንግዲህ فبقيت السماء ظاهرها مجمل كونه مبتدانا خبر ሊሆን እኮ ነው ظاهر مبتدا ሆኖ مجمل خبر
والجملة بقيت انجدي بمعنى كان صار كان في محل النصب خبر لتفنوا لبقيت على ذا كثير إعراب انجدي ظاهرها السماء لملو ويعطف البيان ويبدل اشتمال يوننا مجملا يبقيت خبر له ظاهرها انجدي بميابرو كواكبتوج يتزينه هنا ياماره وباطنها محروس ممنوع من الآفات አሁንም የኛ ረፍዋል محروسንም ይሆናል ممنوع باطن السماء ደግሞ እንግዲህ የተጠበቀ ነው በአላሁ Subhanahu Wa Ta'ala ከበሽታዎችና እንደዛ ኮና ሸባብ ከተخلቀ ጀምሮ እስካሁን ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر خاسئا وهو حسير ከዛ በዚህ ምንድነው ከዛ በፊት ምንድነው هل ترى من فطور እንሽቃቅ ማለት እኮ ነው የሸባብ ሰማይ ستولداتو ጀምራችሁ በዛ ሀገር እንደዛ አይነት ሆኗል ሲባል ሰምታችሁ ታውቃላችሁ አይሆን ሊሆን አይችልም እኮ محكمه متقنه مع ساعتها وعظمها ሁሉ እንግዲህ የሚመራው على وحدانيه الله سبحانه وتعالى وعلى ربوبيته وعلى اولويته سبحانه وتعالى الا من استرك السمع اي الا في بعض الاوقات قد يسترق بعض الشياطين السمع بخفيه واختلاف እንግዲህ ያው ሐዲሱም ላይ እንዳሳለፍነው ይነባበሩና ጣታቸውን ሳይቀር እኮ እንትን አድርገው ነው እነሱ ፊያን ያስተማሩ فاتبعه شهاب مبين اي بين منير يقتله او يخذله ويقلوا على قتله ويدغمو عقلون من እንደሆነ ያን ያረጋዋል فربما ادركه الشهاب قبل ان يوصلها الشيطان الى ولي من الجن فينقطع خبر السماء عن الارض وربما القاها اي الكلمه شيطان الى ولي من الانس قبل ان يدركه الشهاب فيضمها يا انغدي كاين يزنا ያችን كلمه ويكذب معها 100 كذبه ويستدل بتلك الكلمه التي سمعت من السماء እንግዲህ ይሄ ጠንቋይ ምናምን ወደፊት ይመጣልና القول المفيد በአንዲት كلمه የተነሳ እንግዲህ ያሸበብ መሆን እኮ ያለበት 99 ሰውየው 99 ጊዜ ዋሽቶ አንዴ እውነት ቢናገር ያውም የሱ ያልሆነ እውነት ውሸታም ነው መባል ያለበት አላ እውነታም ነው ያጀባ ከመቶ በ1% ይصدق ይሄ እንግዲህ ምን ተስዊል ወተዚን الشيطان እንጂ እነሱ እውነት የሚያወሩት ነገር ከራሳቸው የለም ለዛ ነው ኢትያኑል ኩሃን አቂዳ የሚቀደው አቂዳ የሚያበላሸው طيب والارض مددناها ووسعناها ساعه يتمكن الادميون والحيوانات كلها من الامتداد بارجائها مسراجت معناتنا ولا سكن والتناول من ارزاق الارض والسكون في نواحيها من ارزاق الخلائق ለማለት እንግዲህ ለመኖር ለማረስ ለመገንባት በሚመች መልኩ አላሁ Subhanahu Wa Ta'ala መሬትን ፍራሽ አረገልን ይሄንን ያረገ ጌታ ኢባዳ የሚገባው ለሱ ብቻ ነው والقينا فيها رواسي جبالا عظاما تحفظ الارض باذن الله ان تميد بالله فقاد بالله تزاز مريت እንግዲህ እንዳትንቀሳቀስ እንዳትጥራብ እንዳታረግ الله سبحانه وتعالى جعل الجبال اوتاد አርገዋል በሌላ ሱራና አያ እንዳብራር وتثبتها ان تزول تحفظ سلاله ناصب يلم تثبتها وانبتنا فيها من كل شيء موزون اي نافع متقوم موزون ሲፈስሩ እንግዲህ ጠቃሚ የሆነ ቂማ ያለው ግምት ያለው የሆነን ሁሉ አበቀልንላችሁ يضطر اليه العباد ضروره للناس እንግዲህ ضروريات የሆነ والبلاد ما بين نخيل واعناب واصناف الاشجار وانواع النبات والمعادن ايه ሁሉ እንግዲህ من كل شيء موزون ይገባል وجعلنا لكم فيها معايش من الحرث ومن الماشيه ومن انواع المكاسب والحرف جمع حرفه يبالمويا ያረገን እኮ ይሄ ሰፊና طائره ሰዎች ينسبونه الى الكفار لكن الله سبحانه وتعالى والله خلقكم وما تعملون السنو እነዚህን መርኩባቶችን በዛ ሰዓት የነበሩትን እኮ الله سبحانه وتعالى كذكر بها ويخلق ما لا تعلمون هذه المركوبات كلها
التي تركب في الجو والبر والبحر تقبل ما لا تعلمون طيب ومن لستم له برازقين أي أنعمنا عليكم بعبيد وإماء وأنعام لنفعكم ومصالحكم وليس عليكم رزقها بل خولكم الله إياها بل خولكم الله إياها سطاچو كون خوله ياو سطاچو اعطاكم ሁለት ይሰራል ካፉ መፍዑል اول إياها مفعول ثاني وتكفل بأرزاقها ዋስትና እንግዲህ ለዛ እኮ ነው ልጆቻችሁን ድህነት ፈርታችሁ ወይ ደግሞ ድህነት ስላጋጠማችሁ ሁለት ማያቶች እኮ ስላሉ አትግደሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አላህ እኮ ለኛ ከነፍሳችን የበለጠ ምንድነው አዛኝ ነው አንተ ለልጅህ ከምታዝነው የበለጠ ለልጅህ ማን ያዝንለታል አንተማ ድህነት ፈርተህ እኮ ምን ያረከው አትግደለው ገና ወደፊት ፈርተህ ለሚለው نحن من ይላል እዛ ላይ ብለናል ነርዙቁሁም ወኢያኩም ለድህነት አጅል ድህነት ያለብህ ለሚለው نحن نرزقكم وإياهم ነው የናንተም ርዝቅ የነሱም ርዝቅ በኔ ላይ ነው ስለዚህ አሁንም አንተ በድሮ ጊዜ እንግዲህ አሁንም አልተነሰኸም ለዱዕ ፊል ሙስሊሚን ነው ብለናል ብዙ ባሪያዎች ይኖሩሃል አንተን ያገለግላሉ ስትፈልግ እየሸጥክ እየገዛ ትጣቀማለህ ርዝቃቸውን ደግሞ የሚረዝቅልህ ማን አላህ Subhanahu Wa Ta'ala ከብቶች ፍየሎች ፈረሶች ሌሎች እንስሳዎች ትመልካለህ ወመለሽቱም ለኩ ቢራዝቂ የሚረዝቀው ሁሉንም አላህ ነው Subhanahu Wa Ta'ala ስለዚህ ይሄንን ሁሉ ያረኩላችሁ እኔ ነኝ ይሄን ሁሉ ያረገ ኢባዳ ለሱ ብቻ ነው ሰርፍ የምትደረገው ነው በሰማነው የምንጠቀም አላህ ያድርገን نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه